بالخصوص چودھری محمد حسین چک مغل اور بانی مجلس سائیں غلام شبیر اور جتنے بھی مومن بیمار ہیں مالک صحت کاملہ عطا فرماوے. علی کے چاہنے والوں کو محشر میں نغم ہوگا. حیاتی ہوئے بسم اللہ کر رہا ہوں بسم اللہ کر رہا ہوں. علی کے چاہنے والوں کو محشر میں نغم ہوگا اور لواء الحمد کا سایہ بڑا لطف و کرم ہوگا. واہ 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 کیا بات ہے واہ واہ. حیاتی ہوئے بسم اللہ کر رہا ہوں. علی کے چاہنے والوں کو محشر میں نغم ہوگا اور لواء الحمد کا سایہ بڑا لطف و کرم ہوگا اور زباں پہ یا علی ہاتھوں میں غازی کا علم ہوگا صدا ماتم کی ہوگی اور جنت میں قدم ہوگا. واہ واہ کیا بات ہے واہ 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 کیا بات ہے. میں کہیں چلا مائک بھی چلاؤ گا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن ومن الناس ومن يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. نان لبید دین بچیندا حکم ہے مسدس دا ایک یا دو وین جناب دی نظر کرنا چاہنا. خدین بچے نانے لبی دا دین بچیندا. حیاتی ہوئے حیاتی ہوئے ہوئے بسم اللہ کر رہا. نانا نبی
حیاتی ہوئے مظلوم دام دے سوا دنیا دا کوئی غم نہ دیکھے دو بینڈ کرنے تو جے نا جڑے مکان دنیا دے نال آئے بیٹھے ہو بزر تشریف فرماؤ میرے نوجوان بھرا وی حجاتی ہوئے بھائی جان فطرت زمانہ ہے جدا کوئی دکھ تکلیف مصیبت چوے بے ساختہ منہ جو پہلا لفظ نکل دے اما انسان ماں نو یاد کرے نا دکھ تکلیف چ ود جدا دکھ تکلیف زخم ود ونیا ترے بہو لگ دی پیاس لگ دی فطرت زمانہ ہے حیاتی ہوئے میرے لفظاں تے غور ہوئے بسم اللہ کرا کربلا دا میدان نارک مارن والے نے کلا مری من والا ہے کوئی تلوار مرین دے کوئی نیزہ مرین دے حیاتی ہوئے بسم اللہ کراں کوئی پتھر مرین دے جیڑے ظالم دے کول کوئی ہتھیار کوئی نہیں کربلا دی تپ دی ریت سٹین دے حیاتی ہوئے بسم اللہ کراں کہ پاسو تیران دے کہ پاسو نیزہ بھائی جان دکھ تکلیف مصیبت اچ نہ ماں نو یاد کیتا لترے نو یاد کیتا کہ ملے سچے ڈیندے کہ ملے کھبے ڈیندے روندا بیٹھے آدھا بیٹھے میں ڈگا دی ویر میں کلا پیا مری حیاتی ہوئے یار حیاتی ہوئے میں بسم اللہ کراں تھوڑی مکان میری سہن قبول فرمائے آدھا بیٹا میں کلا رہ گیا کل ٹر گئے واہ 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 حیاتی ہوئی یار میں بسم اللہ کرا بھائی جان غربت تا پہلا ہو کر تیس لوگ میں غریبا کوئی آیا ہے مدد نو بچنے مرن شمل دے کمیل قریب آئے حق کلمہ کیا دے حسین سنبھل وج میں آ گیا حسین دی آواز آئی ہے ظالم امام کدے غافل نہیں ہوگا اے کمیلا دے حسین کوئی خواہش ہی تے دسیا مظلوم دی ڈھا نکلی ہے رو کیا دے ظالم پتر بہو پیارے ہو حیاتی ہوئے یار حیاتی ہوئے تسا میرے بھرا مارے میرے بچڑے مارے اے کمیلا دے حسین کوئی خواہش ہی تے دسا سیدی آواز پہ آن دی ظالما دی لان دے نماز پڑھن دے اے کمیلا دے بے شک پڑھ نماز نمازی خاندان دا فر دے میں کونے تے کچھ منجنے وقت دی کیوں لہن دے رونے تے میرے پاس ویکے سیدی جا نکلیے آدھے بیٹے ظالما دے گو پتہ نہیں میرے نال میڈیا ترے بھیڑی آئی ہوئے واہ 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 متا میں کو گلدا دیکھن تے باہر لگیاں وا حیاتی ہوے یار حیاتی ہوے بہن تے بھرا دی محبت دسنا چاہنا میں بسم اللہ کرا 70 قدم تے کھڑی آئی علی دی دھی جڑے ویلے بھرا دا جٹھے سمنت کرے دا میری سین رخ تبدیل کیتا بھرا حسین دے پادریٹا رو کے بیوی پہ یادی آئیں دی منت نہ کرو جی میں کون دہی کسوان ہویا وعدہ میں چھپ رہا سا کوئی فکر نہ کر میرے باہر آوندہ میں بالکل باہر شرم کی تھی بیٹھا ہے حیاتی ہوئی واہ واہ کوئی فکر نہ کر میں دے باہر آون دا میں بالکل باہر نایا لاب سمجھے حیاتی ہوئی a
زہرا والی تیڈی تات الحلاق ایندی منت نکار جیوے کو دائی گزوانیا ہویا وعدہ میں چھپ رہا سا کوئی فکر نہ کر میڈے باہرہ وردہ میں بالکل باہر بھین جو آئی پھر آدھے نال محبت اے دوروے جی دلی لاش دے آگے میں آدھ دے پیر بڑا سا گن جا درما دکھیا والی تیڈی تات الحلا بی بی آدھے میڈا آخری سلام ہوئی او میں شام پئی ہوئے دی تواری حیاتی ہوئے بڑی سونی مکان دیتی ہوئے بانی مجلس دائمے حکم آ حکم دی تعمیل ایک سونی سلوات بلند آواز نال پڑھو